اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. بۈگۈن يەنە بىز سىرەت ھەققىدىكى دەرسىمىزنى داۋاملاشتۇرىمىز. بۈگۈنكى دەرسىمىز ئالتىنچى دەرس. بىز ئالدىنقى دەرستە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئېلىپ بارغان دەۋەتنىڭ باسقۇچلىرىدىن ئاشكارا دەۋەت قىلىنىش باسقۇچى. بۇنىڭ ئۈستىدە توختىلىپ ئۆتكەن. بۈگۈن توختالماقچى بولغان بۇ دەرسىمىزنىڭ ئاساسىي تېمىسى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئېلىپ بېرىۋاتقان بۇ دەۋەتنىڭ مۇشرىكلەر تەرەپتىن جىددىي بىر شەكىلدە قارشىلىققا ئۇچرىشى ۋە ئۇنىڭ سەۋەبلىرى ھەققىدە توختىلىمىز. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالدىنقى دەرسلەردە دەپ ئۆتكەندەك، دەسلەپتە ئۆزىنىڭ ئەڭ يېقىن تۇغقان جامائىتىنى دەۋەت قىلغان بولدى. ئىككىنچى مەرھەلىدە تەدرىجىي ئۇنىڭ ئەتراپىدىكى كىشىلەرگە دەۋەت ئېلىپ باردى، ئەمما مەخپىي ھالەتتە. تەدرىجىي ھالەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ دەۋەتنى ئاشكارا ئېلىپ بېرىش باسقۇچىغا ئۆتكەن ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋەتنى ئاشكارا ئېلىپ بېرىدىغان باسقۇچقا ئۆتۈپ، دەۋەتنىڭكى ئەتراپقا كېڭىيىشى، تەسىرىنىڭ كۈندىن-كۈنگە ئېشىپ بېرىشىغا ئەگىشىپ، مانا مۇشرىكلارنىڭكى دەۋەتكە بولغان ئۆچمەنلىك قارشىلىقى، بۇنىڭغا قارىتا ئېتىرازى كۈندىن-كۈنگە ئېشىپ بېرىلىق. ئەمدى مۇشرىكلار پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بۇ دەۋىتىگە نېمە ئۈچۈن بۇ قەدەر قارشى تۇرىدۇ دېگەن مەسىلە ھەققىدە توختىلىش توغرا كېلىدۇ. ئەنە مۇشرىكلارنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئېلىپ بېرىۋاتقان بۇ دەۋەتكە دەسلەپكى باسقۇچلىرىدا مەخپىي ئېلىپ بېرىلغاچقا، جىق ئادەم ئۇقمىغاچقا، ئانچە چوڭ قارشىلىق بولمىغان بولسىمۇ، دەۋەت ئاشكارا ئېلىپ بېرىلىدىغان باسقۇچقا كىرگەندىن كېيىن، جىق كىشىلەرنىڭ خەۋەر تېپىشى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋىتى ھەققىدە ھەممە يەردە پىكىرلەرنىڭ بولۇشىغا ئەگىشىپ، مۇشرىكلار ناھايىتى جىددىي بىر شەكىلدە مۇشۇ دەۋەتنى ئەتراپقا ئومۇملىشىپ تاراپ كېتىشتىن بۇرۇن بۇنى يوقىتىۋېتىشىمىز لازىم دېگەن شەكىلدە قارشى تۇرۇشقا باشلايدۇ. ئەنە مۇشرىكلارنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋىتىگە قارشى تۇرۇش سەۋەبلەرنىڭ بىرى مۇشرىكلاردىكى شىرك ئىدىيىسى. پەيغەمبەر ئەلەيھىسسالام خالىس تەۋھىدقا دەۋەت قىلىقلىق. خالىس تەۋھىدقا. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللانىڭ ھۇزۇرىدىن ئېلىپ كەلگەن بۇ دەۋەتنىڭ تۈپ ماھىيىتى پۈتۈن ئىنسانلارنى بىر-بىرىگە قۇل بولۇشتىن تامامەن قۇتقۇزۇپ، پۈتۈن ئىنسانىيەت ۋە بارلىق مەۋجۇداتنىڭ ياراتقۇچىسى بولغان جانابى ئاللاغا قۇلچىلىق قىلىشقا دەۋەت قىلاتتى. مانا ئاللا تەرەپتىن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا يۈكلەنگەن ۋەزىپە بۇنىڭدىن ئىبارەت. يەنى كىشىلەرنى ئۆزئارا بىر-بىرىگە قۇل بولۇپ قېلىشتىن قۇتقۇزۇپ، خالىس بىر ئاللاغا ئىبادەت قىلىش، بىر ئاللاغا قۇلچىلىق قىلىشقا دەۋەت قىلغان ئىدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ پەقەت كىشىلەرنى بىر-بىرىگە چوقۇنۇش، باشقا ھەر خىل ساھەدىكى مەۋجۇدلارغا چوقۇنۇشتىن قۇتقۇزۇپ، پەقەت بىر ئاللاغا، پۈتۈن كائىناتنىڭ ياراتقۇچىسى بولغان جانابى ئاللاغا ئىبادەت قىلىدىغان مانداق بىر ئەقىدە، بۇنداق بىر ئاڭنى ئومۇملاشتۇرۇشنى ھەرىكەت قىلىۋاتقان بولغاچقا، مانا بۇ شۇ ۋاقىتتا مۇشرىكلار، شۇ رايوننىڭ كاتتىلىرىنىڭكى ئەقىدىسىگە تامامەن زىتتى بۇ. چۈنكى مەككە مۇشرىكلىرى پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەر كەلگەن دەۋردە ۋە بۇنىڭدىن بۇرۇن شىرك ئەقىدىسى ياشاپ كەلگەن. شىرك ئەقىدىسىگە. ئۇ شىرك ئەقىدىسى دېگىنىمىز، مۇشرىكلار باشقا كوممۇنىست، مۇلھىد ۋە باشقا دارۋىن ئىدىيىسىگە ئوخشاش ماخىل تىپتىكى ئىدىيەلەرنىڭ تەسىرىگە ئۇچرىغان ئادەمدەك پەقەت ياراتقان زاتنى ئىنكار قىلىدىغان بۇنداق ئاڭدا ئەمەستى. ئاللاغا قايىل. پۈتۈن كائىناتنى ئاللانىڭ ياراتقانلىقىنى بىلىدۇ. ئەمما بىز ئاللا بەك كاتتا زات، بىۋاسىتە بىز ئاللاغا ئۇلىشالمايمىز. بىزنى ئاللاغا يەتكۈزىدىغان بىر نەچچە ۋاسىتىلار لازىم دەپ، ئۆزى بىلەن ئاللانىڭ ئوتتۇرىسىدا بىر نەچچە ۋاسىتىلارنى تۇرغۇزۇپ، ھەر خىل تىپتىكى بۇتلار ۋە باشقا نەرسىلەر، بۇلارغا چوقۇناتتى. يەنى ئاللاغا ۋە باشقا نەرسىنى شېرىك كەلتۈرۈش، شىرك ئىدىيىسى دەيدۇ. ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئېلىپ كەلگىنى تەۋھىد، بۇلارنىڭ ئىدىيىسىدە ئومۇملاشقان نەرسە شىرك. بۇ سەۋەبتىن مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋىتىگە قارشىلىق كۆرسەتتى بۇلار. ئەمدى مۇشرىك، مەككىنىڭ مۇشرىكلىرى ئۆزىنى ۋە پۈتۈن كائىناتنى ياراتقان زاتنىڭ جانابى ئاللا ئىكەنلىكىنى تانمايتتى ھەم تانالمايتتى. بۇنى بىلەتتى. مەسىلەن، بۇ ھەقتە ئاللا تائالا شۇنداق دەيدۇ، أستعيذ بالله من الشيطان الرجيم. ولئن سألتهم من خلق السماوات والأرض ليقولن الله. مانا سۈرە لوقماننىڭ 25-ئايىتىدە ئاللا شۇنداق. ئەگەر سەن شۇ مۇشرىكلاردىن ئاسمانلار ۋە زېمىننى كىم ياراتتى دەپ سوراپ قالساڭ، ئۇلار چوقۇم، ئەلۋەتتە، ئاللا ياراتتى دەپ جاۋاب بېرىدۇ، دەيدۇ ئاللا بۇ ئايەتتە. ئايەتنىڭ مەزمۇنى مانا. بۇ ئاللا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، سەن مۇشرىكلاردىن ئاسمان ۋە زېمىننى ياراتقان زات كىم دەپ سورىساڭ، ئاللا دەپ جاۋاب بېرىدۇ بۇلار، دېگەن ئايەتنىڭ مەزمۇنىدىنلا ئۇلارنىڭ ئاللاغا ئىشىنىدىغانلىقى چىقىپلا تۇرىدۇ. ئەمما ئاللاغا بىز بىۋاسىتە يېتەلمەيمىز. ماۋۇ بىز چوقۇنۇۋاتقان بۇتلار بىزنى ئاللاغا ئۇلاشتۇرىدۇ دېگەن ئاڭ بىلەن بۇلار شىرك ئەقىدىسىگە بۇ شەكىلدە كىرىپ قاپ قالغان. ئەمدى مۇشۇنىڭغا مۇناسىۋەتلىك، مەسىلەن، بىز دىققەت قىلىدىغان مۇھىم مەسىلە، ئاللا يەنە بىر ئايەتتە، «وأنا أقرب من حبل الوريد» دەيلىك. سىزگە مەن سىزنىڭ جان تومۇرۇڭدىن يېقىن دەيلىك. ئاساسەن ۋە بۇنىڭدىن باشقا نۇرغۇن ئايەت، ھەدىسلەر بار بۇ مەزمۇندا. ئىسلامنىڭ ساپ ماھىيىتى، تەۋھىدنى ھەر قانداق بەندە بىۋاسىتە ئۆزى ئاللاغا باغلىنىشى لازىم. ئۆزىنىڭ ئۈستىدە ئاللانىڭ داۋاملىق ھازىر ۋە نازىر ئىكەنلىكىنى ھېس قىلىپ تۇرۇشى لازىم. مانا بۇ ئىسلامنىڭ تەلىپى. ئەسلى تەۋھىد ئەقىدىسىنىڭ ماھىيىتى بۇ. ئەمما مۇشرىكلەر، بىز ئاللا بەك كاتتا زات بولغاچقا، بىزنى ئاللاغا يېقىنلاشتۇرىدىغان، ئاللاغا مۇقەررەر قىلىدىغان ۋاسىتە لازىم دېگەن ئەقىدىگە كەپ قالغاچقا، بۇلار تەۋھىدتىن چەتنەيلىك، ئېزىقلىق. ئەنە مۇشۇ دەۋردە قانداق بىر كىشى، بىز ئاللاغا بىۋاسىتە ئۇلىشالمايمىز، بىز مەلۇم بىر ۋاسىتە بىلەن، ئۇ ۋاسىتە قايسى تىپتىكى مەخلۇقاتلاردىن بولۇشىدىن قەتئىينەزەر، مەلۇم بىر ۋاسىتە بىلەن ئاللاغا يېتىمىز دەپ قالسا، ئەنە بۇ كىشىنىڭ ئەقىدىسى مۇشرىكلارنىڭ مۇشۇ ئەقىدىسىگە ئوخشاپ قالغان بولىدۇ. شۇڭا ھەر بىر شەخس ئۆزى بىلەن ئاللانىڭ ئوتتۇرىسىغا بىر ۋاسىتە قويۇشتىن ئالاھىدە ھەزەر ئەيلەش، ساقلىنىشى لازىم. يەنە بىر ئايەتتە ئاللا شۇنداق دەيدۇ. والذين اتخذوا من دونه أولياء ما نعبدهم إلا ليقربونا إلى الله زلفى. مانا سۈرە زۇمەرنىڭكى 3-ئايەتتە ئاللانى قويۇپ، ئۇنىڭدىن باشقا نۇرغۇن ۋەلىلەرنى ئۆزىگە ۋەلى قىلىۋالغان، ئاللادىن باشقا نۇرغۇن مەۋجۇداتنى ئۆزىگە باشپاناھ قىلىۋالغان ئادەملەر، بۇلار شۇنداق ئەقىدە قىلىدۇكى، بىز بۇلارغا پەقەت بىزنى ئاللاغا يېقىنلاشتۇرۇش ئۈچۈن چوقۇنىمىز، دەپ مانداق دەيدۇ بۇلار دەيدۇ. شۇ بىۋاسىتە ئاللاغا قۇلچىلىق قىلماي، مانا بۇ ئاللانى قويۇپ باشقىلارغا قۇلچىلىق قىلماقچى بولغان، باشقىلارنى ئۆزىگە باشپاناھ، ۋەلى قىلىۋالغان بۇنداق ئادەملەر، مانا بۇ تامامەن ئاللادىن تانماقچى ئەمەس. بۇنى دەيدۇكى، بىز ما ۋاسىتىلارغا چوقۇنۇشتا بۇلار بىزنى ئاللاغا يېقىنلاشتۇرىدۇ دېگەن ئەقىدە بىلەن ئۇلارغا چوقۇنىدۇ دەيدۇ. دېمەك، مۇشرىكلارنىڭ شۇ ۋاقىتتىكى ئەمەلىي ئەھۋالدا ئورۇنلاشقان ئاڭ، ئېتىقاد شىرك ئەقىدىسىدىن ئىبارەت. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئېلىپ كەلگەن دەۋەت خالىس تەۋھىدتىن ئىبارەت بولغاچقا، بۇ خالىس تەۋھىد بىلەن شىرك تامامەن بىر-بىرىگە زىت بولغانلىقى ئۈچۈن، شۇڭا بۇ سەۋەبتىن مۇشرىكلار پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئوتتۇرىغا قويغان دەۋىتىگە قارشى تۇرۇقلۇق، قارشى تۇرۇشنىڭ سەۋەبلىرىنىڭ بىرى بۇ. ئىككىنچىدىن، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئېلىپ كەلگەن دەۋەتنىڭ بىرىنچى تېمىسىدا تەۋھىدكە ئەھمىيەت بەرگەن بولسا، ئىككىنچى تېمىسىدا ئاخىرەتكە ئىمان كەلتۈرۈش ھەققىدە كۈچ ئاغلىق. ئەمدى بۇ تەۋھىد مەسىلىسى، ئاخىرەتكە ئىمان كەلتۈرۈش مەسىلىلىرى ئىنساننىڭ ئىدىيىسىدە بۇرۇلۇش ھاسىل قىلىدىغان پەۋقۇلئاددە چوڭ مەسىلىلەرنىڭ قاتارىدىن. خۇسۇسەن، بۇ ئاخىرەتكە ئىمان كەلتۈرۈش مەسىلىسى پۈتۈن ئىنساننىڭ ئوي-پىكىر، گەپ-سۆز، ئىش-ھەرىكەتنى تامامەن يېڭى بىر بۇرۇلۇش ياسايدىغان مۇھىم ئامىللارنىڭ بىرسى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام تەۋھىدكە دەۋەت قىلىش بىلەن بىرگە داۋاملىق ئاخىرەتكە ئىمان كەلتۈرۈشكە دەۋەت قىلىپ كەلگەن. بىر مۇئمىن بولۇشنىڭ شەرتلىرىنىڭ بىرى قىيامەت كۈنىگە، ئاخىرەتكە ئىمان كەلتۈرۈش. ئاخىرەتتە ھەر بىر بەندىنىڭ دۇنيادا قىلغان پۈتۈن قىلمىشلىرىنى ھېساب بېرىدىغانلىقى، ياخشى ئىش قىلغانلارنىڭ قىلغان ياخشى ئىشىنىڭ مۇكاپاتىغا ئېرىشىدىغانلىقى، گۇناھ مەسىيەتتىن ئۆتكەنلەرنىڭ ئۆزىنىڭ گۇناھ مەسىيىتىنىڭ باراۋىرىدە تېگىشلىك جازاسىغا ئۇچرايدىغانلىقى، ئەھلى جەننەتنىڭ جەننەتكە، ئەھلى دوزاخنىڭ دوزاخقا كىرىشىدىن ئىبارەت. بۇ مەزمۇنلار، مانا بۇ ئاخىرەتكە ئىمان كەلتۈرۈش دائىرىسىنىڭ ئىچىگە كىرىپ كېتىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋەتتە كۈچىگەن ئەڭ مۇھىم تېمىلارنىڭ بىرى ئاخىرەتكە ئىمان كەلتۈرۈشتۇر. ئەنە مۇشرىكلارنىڭ ئېڭىدا ئاخىرەتكە بولغان ئىمان يوق. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىزچىل بىر شەكىلدە ئاخىرەتكە ئىمان كەلتۈرۈشكە دەۋەت قىلغانلىق. ئاخىرەتكە ئىمان كەلتۈرۈشكە. شۇڭا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىنسانلارنىڭ ئۆلگەندىن كېيىن تىرىلىدىغانلىقى، ئاللانىڭ ئالدىغا كېلىپ، چوڭ بىر ئىلاھىي سوتقا تارتىلىدىغانلىقى، سوت مەيدانىدا پۈتۈن قىلمىشلىرى شۇ يەردە ئېلان قىلىنىپ، ھەر بىر شەخس ئۆزىنىڭ قىلمىشىغا كۆرە مۇكاپات ۋە جازاسىغا ئېرىشىدىغانلىقىدىن ئىبارەت. ما ھەققانىيەتنى ئوتتۇرىغا قويغاندا، مۇشرىكلارنىڭ ئەقلى بۇنى قوبۇل قىلالماي، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى مەسخىرە قىلغانلىق، زاڭلىق ئېتىكتەك. بۇ ھەقتە، مەسىلەن، سۈرە سەبەنىڭ 7-ئايىتىدە ئاللا شۇنداق خەۋەر بېرىدۇ. أستعيذ بالله من الشيطان الرجيم. وقال الذين كفروا هل ندلكم على رجل ينبئكم إذا مزقتم كل ممزق إنكم لفي خلق جديد. كاپىرلار بىر-بىرىگە شۇنداق دېيىشىۋاتىدۇ دەيدۇ. بىز سىلىنى شۇنداق بىر ئادەمنىڭ قېشىغا باشلاپ ئاپىرىپ قويمايلىمۇ؟ بۇ ئادەم سىزگە شۇنداق بىر خەۋەر بېرىدىكى، سىلى ئۆلۈپ، جەسىتىڭلار چىرىپ، پارچە-پارچە بولۇپ كەتكەندىن كېيىن يەنە يېڭىدىن تىرىلىمىسىلەر. مۇشۇ يەردە بىر ئادەم بار، مۇھەممەد دەيدىغان، ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. بۇ ئىنسانلار ئۆلۈپ، چۈرۈپ، پارچە-پارچە بولۇپ كەتكەندىن كېيىنمۇ يەنە قىيامەتتە قايتا تىرىلىپ، ئاللانىڭ ئالدىغا ھېساب بېرىدۇ دەپ، مۇشۇنداق بىر شوئارنى ئوتتۇرىغا قويدى. مۇشۇنداق بىر ئادەم بار، پارچە-پارچە بولۇپ كەتكەن ئۇستىخان بۇ ئىنساننىڭ گەۋدىسى قانداقمۇ تىرىلسۇن؟ مۇشۇنداق بىر ئادەم بار، شۇنى باشلاپ ئاپىرىپ قويمايلىمۇ دەپ، سىلى مەن ئاشۇ ئادەمنى كۆرسىتىپ قوياي سىلىگە دەپ، مۇشرىكلار بىر-بىرى بىلەن مۇشۇنداق دېيىش ئارقىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالامنى مەسخىرە قىلىۋاتقانلىقى مۇشۇ ئايەتتە خەۋەر بېرىلدى. مانا مۇشرىكلارنىڭكى ئۆلگەندىن كېيىن تىرىلىشقا ئەقلى يەتمەي، بۇ ئىنسان ئۆلۈپ، قەبرىگە كۆمۈلۈپ، سۆڭەك ئۇستىخانلار ھەممىسى چىرىپ، توپىغا ئايلىنىپ كەتكەن تۇرسا، قانداق تىرىلەر بۇ دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۆلگەندىن كېيىن تىرىلىپ، ئاللاغا ھېساب بېرىدىغانلىقى ھەققىدە ئوتتۇرىغا قويغان شوئارىغا قارىتا بۇنى ئەقلى قوبۇل قىلالماي، بۇنىڭدىن ھەيران قېلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى بۇ شەكىلدە مەسخىرە قىلغانلىق. بىر-بىرىگە ئادەت، مەيدە بىر ئادەم بار، پۈتۈن ئىنسانلار چۈرۈپ كەتكەن ئۇستىخانلىرىنى ئەسلىگە كېلىپ تىرىلىدۇ دېگەن ئىدىيەدە، شۇ ئادەمنى كۆرسىتىپ قويمايلىمۇ سىلەرگە، بىر كۆرۈپ كەلمەمسىلەر دەپ، بىر-بىرىگە مانداق دېيىشىدۇ بۇلار، دەيدۇ ئاللا مۇ ئايەتتە. ئەنە مەسىلەن، ئەنە مۇشرىكلارنىڭكى ئەقلى ئۆزىنىڭ كۆز ئالدىدا ياشاۋاتقان ھېسسىي دۇنيانىڭ ئۇ تەرىپىگە ئۆتەلمەكلىك. ئەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللانىڭ بىۋاسىتە تاللىغان قۇلى بولۇش بىلەن ئاللا تەرەپتىن بېرىلگەن ئىلاھىي ئىلىم، ئىلاھىي مەلۇماتلىرىغا كۆرە ھەممە نەرسە مۇكەممەل بىلىنەكلىك. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلگەندىن كېيىن تىرىلىشنى بىزنىڭ كۆز ئالدىدا كۆرۈپ تۇرۇۋاتقاندەك ھېسسىياتتا كىشىلەرگە دەۋەت قىلىقلىق. ئەمما مۇشرىكلارنىڭ ئەقلىدە ئەمدى بۇ بىر تامچە ئىسپېرمىنى بۇنى قانغا تەدرىجىي بۇ گۆشقا ۋە باشقا ئىنسانغا ئايلاندۇرۇپ، بىر قانچە باسقۇچنى بېسىپ ئۆتۈش ئارقىلىق، 120 كۈن جەريانىدا شۇ بىر تامچە ئىسپېرمىمۇ بىر ئىنسان ھالىغا كېلىپ، 9 ئايدىن كېيىن تۇغۇلۇپ، مانداق ئىنسان بولۇپ قاتار قوشۇلۇۋاتقاندىن كېيىن، مۇشۇنچىۋالا نازۇك ئىش قۇدرىتى يەتكەن ئاللانىڭكى ئۇ تۇپراققا ئايلىنىپ كەتكەن جەسەتنى قايتا قۇراشتۇرۇپ، تىرىلدۈرۈپ چىقىرىدىغان قۇدرىتىنىڭ ئەلۋەتتە ھېس قىلغانلىقىدىن ئىبارەت بۇ رېئاللىقنىڭ كۆرەلمەي قېلىپ قالغانلىقى. بۇلار ئىنسان ئەسلىدە نېمىدىن يارىتىلدى؟ ئۇ ئىنساننىڭ ئەسلىسى بولغان بىر تامچە ئىسپېرمىنى مۇشۇ ھالەتتىكى مۇكەممەل بىر ئىنسان ھالىتىگە ئەكەلمەك ئاسانمۇ ياكى چۈرۈپ كەتكەن ئۇستىخاننى قۇراشتۇرۇپ ئۇنى ئەسلىگە ئاسانمۇ؟ بۇ ئىككىسىنىڭ پەرقىنى ئاجرىتالماقلىق. شۇنچىۋالا كىچىك بىر سۇدىن سەندەك بىر ئىنساننى يارىتىپ ئاپىرىدە قىلغان ئاللا بىر قېتىم دۇنيادا مەۋجۇت بولاپ ياشاپ، دۇنيادىن كەتكەن، ئەنە ئۇنىڭ ئۇستىخانلىرى چۈرۈپ كەتكەن بۇ گەۋدىنى قايتا تىرگۈزۈشكە قۇدرىتى يەتمەسمۇ؟ بۇ ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدىكى پەرقنى مۇشرىكلەر ئاجرىتالماقلىق. شۇ ئاللانىڭ ئىنسانلارنى يارىتىشىدا قانداق ئىنچىكە، نازۇك، ئەڭ مۇكەممەل ھېكمەت بىلەن كاتتا قۇدرەتنى ياراتقانلىقىنى ئويلاپ بىلەلمىگەچكە، ئۆلگەندىن كېيىن تىرىلىدىغانلىق ھەققىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوتتۇرىغا قويغان پىكرىنى ئۇلارنىڭ ئەقلى قوبۇل قىلالماقلىق. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ھەققانىيەتتە قەتئىي تۇرۇقلۇق، مۇشرىكلارنىڭ بۇنى ئەقلى قوبۇل قىلالماي، شۇڭا مۇشرىكلارنىڭ ئاخىرەتكە بولغان ئىشەنچىسى قەتئىي بولمىغاچقا، ئاخىرەتكە بولغان ئىمانسىزلىقنىڭ تۈپەيلىدىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋىتىگە قارشى تۇرغان بۇلار. ئەنە بۇلارنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋىتىگە قارشى تۇرۇشنىڭ سەۋەبلىرىنىڭ ئۈچىنچىسى، ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاللانىڭ ئەلچىسى ئىكەنلىكىگە ئېتىراز بىلدۈردۇق. ئۇلار دەيدىكى، بۇ قانداقلا بىزنىڭ ئىچىمىزدىن چىققان، ئابدۇلمۇتتەلىپنىڭ جەمەتىدە تۇغۇلۇپ چوڭلاپ قاتار قوشالغان، بىز ئەجدادى ھەممىسىنى بىلىدىغان بىر كىشى، يەنى بىر ئىنسان قانداقمۇ ئاللا بىلەن بىزنىڭ ئوتتۇرىمىزدىكى ئەلچىلىك ۋەزىپىسىگە تەيىن قىلىنسۇن؟ قانداق بولۇپ بىر، ئۇ بىزگە ئوخشاش ئىنسانغۇ، ئىنسان بولاپ تۇرۇپ قانداقمۇ ئاللانىڭ ئەلچىسى بولالايدۇ؟ دېگەن مانداق گەپ قىلغانلىق. ئۇلارنىڭ ئېڭىدا ئەلچى دېگەن ئاللانىڭ ئەلچىسى بولۇۋاتقان بولغاندىكىن، ئۇ ئىنسانلارنىڭ جىنسىدىن بولماسلىقى لازىم، پەرىشتىلەر يا باشقىلارنىڭ قاتارىدىن بولۇشى لازىم دېگەندەك ئاڭغا كەپ قالغان. ئەنە بۇ شۇ قەدەر بىر گۆدەك، ئەخمىقانە ئاڭكى. مەسىلەن، بۇ ئاللا تەرەپتىن ئىنسانلىق ئەلچى قىلىپ ئەۋەتكەن ئەلچى ئىنسانلارنىڭ جۈملىسىدىن بولماي، باشقا بىر مەخلۇقنىڭ قاتارىدىن بولۇپ قالسا، ئىنسانلار بىلەن بۇ قانداق مۇناسىۋەت ئورنىتىدۇ؟ ئۇ ئاللا تەرەپتىن تاپشۇرۇلغان ۋەزىپىنى ئىنسانلارغا قانداق يەتكۈزىدۇ؟ ئىنسانلار بۇنىڭ بىلەن قانداق ئالاقە قىلىپ، مەقسەتنى قانداق چۈشىنىشەلەيدۇ؟ بۇنى بىلەلمەيلىكتە. مۇشۇ ھەقتە ئاللا تائالا مۇشرىكنىڭ بۇ ھەقتىكى ھاماقەتلىكىنى ئەيىبلەپ، ئاللا شۇنداق دەيدىكى، سۈرە سادنىڭ 4-ئايىتى، أستعيذ بالله من الشيطان الرجيم. وعجبوا أن جاءهم منذر منهم وقال الكافرون هذا ساحر كذاب. مانا بۇ مۇشرىكلار ئۆزلىرىگە ئۆز ئىچىدىن چىققان بىر ئاگاھلاندۇرغۇچىنىڭكى ئاللانىڭ ئەلچىسى بولۇپ كەلگەنلىكىدىن ھەيران قالدى بۇلار. بۇ كاپىرلار دېيىشتىكى، بۇ بىر سېھىرگەر، كەززاپ بۇ دەپ، ئاللا تەرەپتىن ئەلچى قىلىپ ئەۋەتىلگەن بۇ پەيغەمبەرنى سېھىرگەر، كەززاپ دېگەن تۆھمەت بىلەن تۆھمەت قىلدى بۇلار دەيدۇ. مانا ئۇلار ئۆز ئىچىدىن چىققان ئاللانىڭ ئاگاھلاندۇرغۇچىسىنى، بىر ئاللانىڭ ئەلچىسى، بۇنىڭ ئېلىپ كەلگەن تەلىماتى ئىلاھىي، تەلىمات ئىلاھىي، ۋەھىي بۇ. بۇنىڭ قەتئىي ئەمەل قىلىشىمىز لازىم، بۇنىڭدىن پايدىلىنىشىمىز لازىم دەيدىغاننىڭ ئورنىغا، بۇ بىزگە ئوخشايدىغان ئىنسان تۇرسا، ئىنسان بولۇپ، بۇ قانداقمۇ پەيغەمبەر بولالايدۇ بۇ؟ بۇ سېھىرگەرلىك قىلىۋاتىدۇ، يالغان ئېيتىۋاتىدۇ دەيدۇ. سېھىرگەر دېگىنى ئۇ پەيغەمبەرنىڭ ئوتتۇرىغا قويغان مۆجىزىنى، ئۇ ھېچقانداق بىر كىشىنىڭ قولىدىن كەلمەيدىغان بولغاندىكىن، ئۇنىڭ مۆجىزە ئىكەنلىكىنى بايقىيالماي، بۇ سېھىر بۇ دەپ مانداق تۆھمەت قىلغانلىق. دېمەك، مۇشرىكلارنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋىتىگە قارشى تۇرۇشتىكى ئۈچىنچى سەۋەب، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئاللا تەرەپتىن پۈتۈن ئىنسانىيەتكە، ئومۇمەن شۇ مەككە خەلقىگە خۇسۇسەن ئەلچى قىلىپ ئەۋەتىلگەن ئاللانىڭكى ئەلچىسى ئىكەنلىكىنى جاكارلىغانلىق. مەن ئاللانىڭ پەيغەمبىرى، ئاللانىڭ ئەلچىسى. مېنىڭ مۇشۇ دەۋىتىمگە ئاۋاز قوشۇپ، بۇ ھەققانىيەتتىن پايدىلىنىپ قېلىڭلار، بۇ ئارقىلىق دۇنيا ۋە ئاخىرەتنىڭ بەختىنى قولغا كەلتۈرۈپ قېلىڭلار، دېگەن مەزمۇندا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇلارغا دەۋەت ئېلىپ بېرىلدى. ئۇلارنىڭ كاللىسىغا كىرىۋالغان نەرسە، بۇ مۇھەممەد ئىبن ئابدۇللاغۇ، بىزگە ئوخشاش، بىز ئەجدادىنى بىلىدىغان كىشىغۇ، بۇ قانداق بولاپ پەيغەمبەر بولدى بۇ، دېگەن مانداق بىر ئاڭ بۇلارنىڭ كاللىسىغا كىرىۋېلىقلىق. ھەم ئۇنىڭ كاللىسىغا كىرىۋالغان ئىككىنچى بىر نەرسە، بۇ مۇھەممەد ئەلەيھىسسالام بىزنىڭ ئىچىمىزدە يېتىم چوڭ بولغان بىر كىشى. قۇرەيشنىڭ ئىچىدە نۇرغۇن كاتتا ئەربابلار بار. بۇ ئاللانىڭكى ئىنسانلارغا ئەۋەتكەن ئەلچىسى بولماقچى بولسا، نېمىشقا باشقا كاتتا ئادەملەر ئەلچى قىلىپ ئەۋەتىلمەي، ئۇ تاللانماي، بۇ تاللىنىدۇ دېگەندەك ھەر خىل ئاڭلار ئۇلارنىڭ كاللىسىغا كىرىۋالغانلىق. ئەسلىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ كىچىكىدىن باشلاپ ئاللا تەرەپتىن بىۋاسىتە يېتىشتۈرۈلگەنلىكى، بىۋاسىتە تەربىيەلىنىپ، مۇشۇ پەيغەمبەرلىك ۋەزىپىسىنى تامامەن ئادا قىلالايدىغان بىر سەۋىيەدە يېتىشتۈرۈلگەنلىكىدىن ئىبارەت. بۇ ھەقىقەتنى ئۇنتۇپ قېلىڭلىق. باشقا ئىككىنچى بىر ئادەمنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئورنىنى باسالمايدىغانلىقى، پەيغەمبەر ئەلەيھىسسالامدا بار بۇ ئالاھىدىلىكنىڭ باشقىدا يوق ئىكەنلىكىدىن ئىبارەت بۇ رېئاللىق، بۇ ھەقىقەتنى مۇشرىكلەر ھېس قىلالماي قېلىپ قېلىقلىق. ئەمدى تۆتىنچىدىن، مۇشرىكلارنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئوتتۇرىغا قويغان دەۋىتىگە بۇنداق قارشى تۇرۇشنىڭ سەۋەبى، مانا بۇلار، بۇلارنىڭ قۇرئانغا قارىتا تۇتقان پوزىتسىيىسى. بۇلار قۇرئاننىڭ ئاللا تەرەپتىن نازىل قىلىنغان بىر ئىلاھىي كالام ئىكەنلىكىگە ئىشەنمەكلىك. بۇنى بىر تۈرلۈك شېئىر بۇ دەپ ئويلاپ قالغانلىق. شۇ مۇھەممەد ئەلەيھىسسالام مەلۇم بىرلىرىدىن ئۆگىنىپ، بۇنى ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ. بۇ بىر تۈرلۈك شېئىر، بۇ ئىلاھىي كالام ئەمەس دەپ قاراپ قالغانلىق. ۋە ھالبۇكى قۇرئان ئاللانىڭ مۇقەددەس كالامى ئىدى. بىۋاسىتە ئاللا تەرەپتىن نازىل بولۇنغان ۋەھىي ئىلاھىي ئىدى. قۇرئاننىڭ ۋەھىي ئىلاھىي ئىكەنلىكىنى بىلىپ يېتەلمەي، ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى بۇ ئۆز يېنىدىن توقۇدى دېگەندەك مانداق بىر ئاڭ كاللىسىغا كىرىۋالغان بولغاچقا، مانا بۇ كاللىسىدىكى خاتا چۈشەنچە ئۇلارنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋىتىگە قارشى تۇرۇشقا سەۋەب بولغان ئامىللارنىڭ بىرى مانا بۇنىڭدىن ئىبارەت. بۇلارنىڭ مۇشۇ خىل ئىدىيىسىنى ئاللا قۇرئاندا پاش قىلىپ دەيدىكى، أستعيذ بالله من الشيطان الرجيم. إنهم يقولون إنما يعلمه بشر لسان الذي يلحدون إليه أعجمي وهذا لسان عربي مبين. بۇ نەھل سۈرىسىنىڭ 103-ئايىتى. مۇھەققەقكى ئۇلار، يەنى مەككىنىڭ مۇشرىكلىرى شۇنداق دېيىشىۋاتىدۇ دەيدۇ. چوقۇم مۇھەممەد ئەلەيھىسسالامغا بۇ بىزگە ئوقۇپ بېرىۋاتقان بۇ سۆزلىرىنى بىر ئىنسان ئۆگەتتى بۇنى. مۇھەممەد ئەلەيھىسسالام بىر ئىنساندىن ئۆگىنىپ، بىزگە يەتكۈزۈۋاتىدۇ. مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ بىزگە ئوقۇپ بېرىۋاتقان بۇ ئايەتلىرى مەلۇم بىر كىشىدىن ئۆگىنىش ئارقىلىق بىزگە يەتكۈزۈۋاتقان بىر شېئىردىن ئىبارەت، دەپ مانداق دېيىشتى دەيدۇ. دەپ بولۇپ، ئاللا بۇنىڭ بۇ تۆھمىتىگە شۇنداق رەددىيە بېرىدۇ. ئۇلار ئېنىڭغا ئىشارەت قىلغان كىشىنىڭ تىلى ئېنىڭدىن ئۆگەندى دەپ، شۇ ۋاقىتتا بىر چەت ئەللىك، شۇ مەككىدە ياشىغان شۇ چەت ئەللىك ئەجەمىي ئىنساندىن مۇھەممەد ئەلەيھىسسالام بۇنى ئۆگىنىپ، شۇڭا بىزگە ماڭا ئاللا تەرەپتىن ۋەھىي كەلدى دېگەن نام بىلەن بىزگە يەتكۈزۈۋاتىدۇ، دەپ بۇنى تۆھمەت قىلغان. ئاللا بۇ يەردە دەيدىكى، ئۇلار مۇھەممەد ئەلەيھىسسالام ئېنىڭدىن ئۆگەندى دېگەن ئۇ ئادەمنىڭ تىلى ئەجەمىي. ئۇ ئەجەم، ئەرەبچىنى تۈزۈك بىلمەيدىغان، ئۆزىنىڭ ئېھتىياجىنى چىقىرىدىغان شۇ بىر قانچە كەلىمىدىن باشقا ھېچ نەرسە بىلمەيدىغان بىر ئادەم. ئەمدى بۇلار ئاش ئادەمدىن ئۆگەندى دەيلىك. ئۇ ئادەم ئەرەبچىنى بىلمەيدىغان بىر ئادەم تۇرسا، بۇ ئادەم قانداق بولۇپ مۇشۇنچە بولا مەزمۇنى ئېنىق، خالىس ئەرەبچە بولغان بىر پاساھەتلىك قۇرئاننى قانداق ئوتتۇرىغا قويالىسۇن بۇ؟ بۇندا ئەقىل يوقمۇ دەيدۇ. ئەگەر مۇھەممەد ئەلەيھىسسالام قۇرئاننى ئۇنىڭدىن ئۆگەندى دېگەن ئادەم ئەرەبچىدە مۇكەممەل بولسىغۇ، ئانا ۋاقىت ئاشۇ مۇكەممەل ئەدىبتى يا تىلشۇناستىن ئاشۇنىڭدىن ئۆگەندى دېسىمۇ بىر نەۋئىي گەپ. ئەمدى مۇھەممەد ئەلەيھىسسالام قۇرئاننى ئېنىڭدىن ئۆگەندى دېگەن ئادەم ئەجەم تىلىدا سۆزلەيدىغان، ئەرەبچىدىن خەۋىرى يوق ئادەم. ئەمدى بۇ قۇرئان ئەرەب تىلىنىڭ پاساھەت، بالاغەت بابىدا مىسلىسىز دەرىجىدە مۇشۇنچىۋالا يۇقىرى سەۋىيەدىكى بىر كالامنى بۇنداق ئەرەبچىدىن خەۋىرى بولمىغان بىر ئەجەمىي ئادەم قانداق بىلەلىسۇن؟ بولدى، بۇ قەدەر ئەقىلسىزلىك بار، بۇ قەدەر سەركەشلىك، تەئەسسۇپ بار بولدى، مۇتەئەسسىپلىك بار دەيدۇ. ئەسلىدە سەن بىر تۆھمەت قىلىش توغرا كەلسىمۇ، سەن بىر ئەقىلگە سىغىدىغان دەرىجىدە تۆھمەت قىلىش لازىم. بۇنىڭ دەۋاتقان نەرسە مۇھەممەد ئەلەيھىسسالام قۇرئاننى مائىدەمدىن ئۆگەندى دەيدۇ. ئۇ ئادەم ئەرەب ئەمەس. ھەم ئەرەبچىنى تۈزۈك بىلمەيدۇ. قۇرئانچۇ ئەرەبچىدە ئەرەبنىڭ ئەڭ داڭلىق پەسىھ، بەلىغ شائىر، ئەدىبلىرىمۇ ئۇنىڭ ئوخشىشىنى كەلتۈرەلمەيدىغان دەرىجىدە يۈكسەك پاساھەتكە ئىگە. مۇشۇنچە ئۇلار بەلىغ، پەسىھ بولغان بىر كالامنى بۇنداق ئادەم قانداقمۇ ئىجاد قىلالىسۇن؟ مانا مۇشۇمۇ ئەقىلگە سىغامدۇ دېمەكچى. شۇ ئاللا دەيدىكى، بۇ قەدەر مۇتەئەسسىپ، ئەقىلسىز ئىنسانلار بۇلار دەيدۇ. دېمەك، تۆتىنچى سەۋەب، مانا مۇشرىكلار مۇشۇنىڭغا ئوخشاش قۇرئاننىڭ ئاللا تەرەپتىن نازىل بولغان ئىلاھىي كالام ئىكەنلىكىنى بىلىپ يېتەلمىگەچكە، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ قۇرئان بىۋاسىتە ئاللانىڭ سۆزى، ئاللا مەن ئارقىلىق سىزگە يەتكۈزدى بۇنى. سىز مۇشۇ ئىش قىلىشىڭلار لازىم دەۋەت قىلىۋاتقان بولغاچقا، مۇشۇ مەسىلىدىكى پەرقنىڭ تۈپەيلىدىن مۇشرىكلار پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋىتىگە قارشى تۇردى دەيدۇ. ئەمدى مۇشرىكلارنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋىتىگە قارشى تۇرۇشتىكى بەشىنچى سەۋەب، بەشىنچى سەۋەب، ئۇ بىر قانچە كىچىك تېمىلارنى ئۆز ئىچىگە ئالىدۇ. بىرىنچىدىن، ئەرەب يېرىم ئارىلىدا بۇرۇن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن باشقا ھېچقانداق بىر پەيغەمبەر ئۆتمەگلىك. بىر پەيغەمبەرلىكنىڭ تەسىرى ناھايىتى ئاجىزدى. ئەنە مەسىلەن، شام زېمىنى ۋە باشقا رايونلارغا ئوخشاش، بۇرۇن پەيغەمبەر ياشاپ، پەيغەمبەرلىكنىڭ جەريانىدىن يەرلىك خەلقنىڭ قىسمەن خەۋىرى بولسا ئىدى. ئەمما مۇشرىكلارنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋىتىنى قوبۇل قىلىشى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ پەيغەمبەرلىكىنى چۈشىنىشى ئاسان بولۇشى مۇمكىن ئىدى. مانا مۇشرىكلارنىڭ ئىچىدە، خۇسۇسەن ئەرەب يېرىم ئارىلىدا پەيغەمبەرلىك ھەققىدە ھېچقانداق بىر مەلۇمات بولمىغاچقا، گەرچە ئەتراپتىكى رايونلاردىن بۇ ھەقتىكى قىسمەن مەلۇماتلار يەتكەن بولسىمۇ، جەمئىيەتتىكى خەلققە تەسىر كۆرسىتەلەيدىغان دەرىجىدە بولمىغاچقا، يەنە ئەرەب يېرىم ئارىلىدىكى پەيغەمبەرلىكنىڭ تەسىرىنىڭ ئىنتايىن ئاجىزلىقى بۇلارنىڭكى بۇ مەسىلىنى چۈشىنەلمەي قېلىشىغا سەۋەب بولغان ئامىلنىڭ بىرى. ئىككىنچىدىن، بۇلار ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئوتتۇرىغا قويغان دەۋەتتە ھەممە نەرسىدىن ۋاز كېچىپ، پەقەت ھەققە ئەگىشىش، ئاللانىڭ كالامى، ئاللانىڭ قانۇنىغا ئەگىشىش ھەققىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ناھايىتى كۈچەپ دەۋەت قىلغانلىق. مۇشرىكلار ئۆزىنىڭ ئەجدادىنىڭكى قالدۇرۇپ كەتكەن ئىش ئىزلىرىغا ۋارىسلىق قىلىش، ئەجدادىنىڭ يولىدىن چىقماسلىق پىرىنسىپىدا چىڭ تۇرغۇلۇق. مۇشرىكلار بىزنىڭ ئەجدادىمىزنىڭكى ئېتىقاد ۋە باشقا جەھەتتىكى ئەجدادىمىزنىڭ يولىدىن چىقىپ كەتمەيمىز دەپ بۇنىڭدا چىڭ تۇرغۇلۇق. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنىڭ ئەجدادىنىڭ خاتا يولدا ئىكەنلىكى، ئۇلارنىڭ ئىزىدىن ماڭسا بۇلارنىڭ ۋەيران بولىدىغانلىقى، خاتادا داۋاملاشتۇرغىلى بولىدىغانلىقى ھەققىدە تەكرار خىزمەت ئىشلەپ، ئاتا-ئانىسىنىڭ، ئەجدادىنىڭ قالدۇرۇپ كەتكەن ئىشلىرىنىڭ ئىچىدىن توغرا بولغان پايدىلىق ئىشلىرىنى ساقلاپ قېلىش، خاتا تەرەپلىرىنى تامامەن ئىسلاھ قىلىش ھەققىدە بۇ دەۋەتتە چىڭ تۇرغۇلۇق. مانا بۇلار ئەجدادىنىڭ يولىدىن چەتنىمەسلىكتىن ئىبارەت بۇ پىرىنسىپى مۇتەئەسسىپلەرچە چىڭ تۇرغۇلۇق. مانا بۇ، يەنى تەئەسسۇپ، مانا بۇلارنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋىتىگە قارشى تۇرۇشتىكى سەۋەبلەرنىڭ بىرى. ئۈچىنچىدىن، ئەنە بۇ شۇ ۋاقىتتا مەككە، مەدىنىدە ياشاۋاتقان، خۇسۇسەن بۇ ئەرەب يېرىم ئارىلىدا شۇ ۋاقىتتا شۇ مۇشرىكلار بىلەن قوشنا ياشاۋاتقان ئەھلى كىتابلار بار. يەھۇدىي، خىرىستىيانلار بار مەلۇم مىقداردا. شۇ ئەرەب مۇشرىكلىرى بىلەن بىللە ياشايدىغان خىرىستىيان ۋە يەھۇدىيلار، ئەنە بۇ ئەرەب مۇشرىكلىرى باشقىچە بىلمىگەندىكىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋەتتە ئوتتۇرىغا قويغان پەيتتە شۇ ئۆزى بىلەن قوشنا بىللە ياشايدىغان يەھۇدىي ۋە خىرىستىيانلارنىڭ قېشىغا كېلىپ، ئۇلاردىن مەسلىھەت سورايدۇ. مەسلىھەت سوراپ دەيدىكى، شۇ مۇھەممەد ئەلەيھىسسالام، مۇھەممەد دەپ بىر كىشى چىقتى. مەن ئۆزۈم مەن ئاللانىڭ پەيغەمبىرى دەيدۇ. ھازىر بۇ ئاللانىڭ ۋەھىيسى دەپ بىر يېڭى بىر دەۋەتنى ئوتتۇرىغا قويدى. مۇشۇ ھەقتە سىلەر ئىچىڭدىن بۇرۇن پەيغەمبەرلەر ئۆتكەن، بۇ ھەقتە مەلۇم بىر تەجرىبەڭلار بار. بىزگە سەمىمىي مەسلىھەت بەرسەڭلار، بىزنىڭ ئەجدادىمىز قېلىپ قالغان، بىز تۇتۇپ مېڭىۋاتقان يولىمىز ياخشىمۇ؟ يا مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ئېلىپ كەلگەن ما يولى ياخشىمۇ؟ ئىككىنىڭ قانى تۇتۇشىمىز لازىم، دەپ مۇشرىكلار شۇ ئۆزى بىلەن قوشنا ئارىلاش ياشاۋاتقان يەھۇدىي ۋە خىرىستىيانلار بىلەن مەسلىھەتلىشىدۇ. ئەنە بۇ يەھۇدىي خىرىستىيانلار پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاللانىڭ بەرھەق پەيغەمبىرى ئىكەنلىكىنى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوتتۇرىغا قويغان دەۋەتنىڭ بىر ئىلاھىي دەۋەت ئىكەنلىكىنى، پەيغەمبەر ئوتتۇرىغا قويۇۋاتقان بۇ قۇرئاننىڭ ئاللانىڭ كالامى ئىكەنلىكىنى ئېنىق بىلەتتى. پەقەت بۇلار ھەسەتنىڭ تۈپەيلىدىن شۇ پەيغەمبەر بۇلارنىڭ ئىچىدىن چىقماي، ئەرەبنىڭ ئىچىدىن چىقىپ قالغاچقا، مۇشۇنىڭغا ھەسەت قىلىپ ئىمان ئېيتقىلى تولۇق بىلەتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مۇھەققەق ئاللانىڭ پەيغەمبىرى ئىكەنلىكىنى ئېنىق بىلىپ تۇرۇپ، ئەمدى قۇرەيش خەلقى، ئۇنىڭ پۈتۈن ئەرەب يېرىم ئارىلىدىكى خەلق مۇشۇ پەيغەمبەرنىڭ ئەتراپىغا زىچ ئۇيۇشۇپ، مانا بۇنى كۈچىيىپ كەتمىسۇن دەپ يامان نىيەت قىلىپ، بۇ ھېلىقى مۇشرىكلەر مەسلىھەت سوراپ كەلسە، بۇ دەيدىكى، سېنىڭ ئەجدادىڭدىن قېلىپ قالغان ئاش توغرا، ئاشۇنىڭدا چىڭ تۇرۇشۇڭ لازىم دەپ، يەھۇدىي خىرىستىيانلار مۇشرىكلارنىڭكى تۇتۇپ ماڭغان مەيداننى قوللىغانلىق. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قارشى تۇرۇش، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋىتىنى قوبۇل قىلماسلىق ھەققىدە كۈچەپ قۇترىتىدىغلىق بۇلار. مانا شۇ ۋاقىتتىكى ئەھلى كىتابنىڭ بۇ قۇتراتقۇلۇق يول ئوينىشى بىلەن مۇشرىكلار پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋىتىگە بۇ قەدەر دۈشمەنلىك قىلغانلىق. ئەمدى بۇلارنىڭكى سەۋەبلىرىنىڭ يەنە بىرى، بۇ ئەرەب يېرىم ئارىلى، خۇسۇسەن قۇرەيش بۇنىڭ ئىچىدە نۇرغۇنلىغان قەبىلىگە خاس ئۆرپ-ئادەتلەر ھۆكۈمران ئورنىدا كەلگەندە، قەبىلىسىنىڭ ئۆزىنىڭ ئۆرپ-ئادەتلىرىدىن چىقالمايدىغان دەرىجىدە ئىدى. ئەمدى بۇ قەبىلىۋى، مانداقچە ئېيتقاندا، قەۋمىيەت، مىللەتچىلىك روھى ئۇلارنىڭ ئېڭىغا سىڭىپ كەتكەن بولغاچقا، ئۆزىنىڭكى قەبىلىسىنىڭكى باشقىلار تەرەپتىن چەتكە قېقىلىشى يا يېڭى دەۋەتنىڭ ئوتتۇرىغا چىقىشى بىلەن باشقىلار تەرەپتىن ھۇجۇمغا ئۇچرىشى، نۇرغۇن قىيىنچىلىقلارغا دۇچ كېلىشىنى نەزەردە تۇتۇپ، ئۆزىنىڭكى قەبىلىسىنىڭكى ئۆرپ-ئادەت ۋە باشقا مەنپەئەتىنى ساقلاپ قالىمىز دېگەندەك مانداق خىياللار بىلەن بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دەۋىتىگە سەل قارارلىق. بەشىنچىدىن، يەنى ئۇلار ئۆزىنىڭ جەمئىيەتتىكى شەخسىي مەنپەئەتى تۇتقان ئورنى ۋە ئۇلار ئۆزلىرىنىڭ ئەرەبكە بولغان تەسىرىنى ساقلاپ قېلىشقا بولغان ھەرىسمەنلىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋىتىگە قارشى تۇرۇشقا سەۋەب بولغان ئامىللارنىڭ بىرى. بۇلار ۋاقىت مەككىنىڭكى ئەھلى بولغاچقا، كەبىنىڭ ئىگىلىرى، پۈتۈن ئەرەب دۇنياسىدىن كەلگەن ھاجىلارغا خىزمەت قىلىش، ئۇلارنى كۈتۈۋېلىش، ساھىبخانلىق قىلىش قاتارلىق نۇرغۇنلىغان ئالاھىدىلىكلەرگە ئىگە. پۈتۈن مانا بۇ كەبىنىڭ شەيخلىرى دېگەن نام بىلەن پۈتۈن ئەرەب دۇنياسىدا ئالاھىدە ئالقىشقا ئېرىشكۈلۈك ئىززەت ئابرۇيى بار. ئەگەر بۇ يېڭىدىن ئوتتۇرىغا قويۇلۇپ، بۇلار ئانىڭغا ئەگىشىپ كەتسە، ئاڭ قالغان ئەرەب دۇنياسى بۇلارنى يامان كۆرۈشى، بۇلار بىلەن دۈشمەنلىشىشى بىلەن تاشلىۋېتىشى مۇمكىن دېگەندەك بۇ خىل تىپتىكى ئوي پىكىرلەر ئارقىلىق، يەنى ئۆزىنىڭ شەخسىي مەنپەئەتىدىن، جەمئىيەتتە ئىگىلىگەن ئورنى ۋە باشقىلاردىن كېچەنمەسلىك، شۇلارنى قولدىن بەرمەسلىك نىيىتىدە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى دەۋىتىگە بۇ شەكىلدە قارشى تۇرۇقلۇق. ئەمدى بۇلارنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋىتىگە قارشى تۇرۇشنىڭكى مەقسەت، مۇددىئا، سەۋەبلىرى ھەققىدە قىسقىچە توختالدۇق. ئەمدى مۇشۇنچىۋالا قارشىلىق كۆرسەتكەن بولسىمۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ دەۋىتىنى ئىزچىل بىر شەكىلدە داۋاملاشتۇرىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللا تەرەپتىن تاپشۇرۇلغان بۇ ۋەھىي ئىلاھىنى ئىنسانىيەتكە يەتكۈزۈش، تەۋھىد ئەقىدىسىنى جەمئىيەتكە ئومۇملاشتۇرۇش، مانا ئىلاھىي قانۇننى ئاللانىڭ زېمىنىدا بەرپا قىلىش ئارقىلىق پۈتۈن ئاللانىڭ زېمىنىدا ياشاۋاتقان كىشىلەرنىڭ بىر ئىلاھىي ئادالەتنىڭ سايىسىدا ياشاش ئارقىلىق دۇنيا ۋە ئاخىرەتنىڭ بەخت-سائادىتىگە ئېرىشىش ئۈچۈن قولدىن كېلىشىچە تىرىشچانلىقنى كۈچەپ خىزمەتنى داۋاملاشتۇرغۇلۇق. بۇ يۇقىرىدىكى سەۋەبلەر تۈپەيلىدىن ئىزچىل قارشى تۇرغۇلۇق، ئىككى ئوتتۇرىدىكى كۈرەش ئەڭ يۇقىرى سەۋىيەگە يېتىگلىك. يۇقىرى سەۋىيەگە يەتكەندىن كېيىن بۇلار ئىزچىل بىر شەكىلدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەتراپىدىكى مۇسۇلمانلارغا قولدىن كېلىشىچە زۇلۇم قىلىش، ئەزىيەت يەتكۈزۈشكە باشلىغانلىق. بىز ئىنشائاللا ئالدىمىزدىكى دەرس، 7-دەرستە مۇشرىكلارنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەتراپىدىكى مۇسۇلمانلارغا قانچىلىك ئەزىيەتلەرنى يەتكۈزگەنلىكى، شۇ ئەزىيەتلەرنىڭ ئالدىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋە ساھابىلەرنىڭ قانچىلىك پىداكارلىق ۋە قەھرىمانلىق كۆرسەتكەنلىكى، بۇنىڭ ئۈستىدە توختىلىمىز. بۈگۈنكى دەرسىمىزنى مۇشۇ ئورۇندا ئاخىرلاشتۇرىمىز. پۈتۈن ھەممەيلەننى ئاللا ئاللانىڭ دىنىنى مۇكەممەل چۈشىنىش، پەيغەمبىرىمىزنى ھەقىقىي تونۇش، شۇ پەيغەمبەرنىڭ يولىدا مېڭىش ئارقىلىق دۇنيا ۋە ئاخىرەتنىڭ بەختىنى قولغا كەلتۈرۈشكە مۇۋەپپەق قىلسۇن. ھەممەيلەنگە كۆپ رەھمەت. يەنە بىر قېتىم ئۇچراشقان قەدەر. ئەسسالامۇ ئەلەيكۇم. Oh my Lord, my sins are like the highest mountain. My good deeds are very few, they're like a small pebble. صلى الله عليه وسلم.